ݙیندے پن، کیا کریں استاد جی، تیاری کیویں ہے؟ سئیں، اڄ بچے دا کجھ فرق ہے پہلے۔ فرق ہے نا؟ چنڳا بھلا فرق ہے۔ کل ہی آپاں ٹیسٹ کیتے سے، اڄ کیتے سے۔ کلاس لائی ہے، بچے کجھ نہ کجھ حاصل تھیندا پیا کلاس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا مزیدار ولاگ کریندے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ہن ملݨ ہاس ولاگ تے، جلدی نال ملݨ ہاس ولاگ کوں مارو چا سبسکرائب، لائک، شیئر تے ول اڄ دی مزیدار ویڈیو ہے انشاءاللہ اڄ دی ٻہوں ہی مزیدار۔ اے سی مکی آپاں کل کڈھوائی ہے تے مکی ماشاءاللہ پئی ہے، ہݨ کوئی سودا شودا بݨیسن۔ اپݨی بائیک شائیک کھڑی ہے، بائیک کوں مرینے سلف، ڄلدے ہیں اپݨی زمین دور۔ مارکا جیویں تہاکوں پتہ ہے اڄ کل ووٹاں دے ݙیہاڑے بالکل نیڑے ہن۔ تہاݙے کول ایم این اے، ایم پی اے او ادا آسن۔ تے بہرحال او آسن تاں سہی، تے میں تہاکوں اپݨے روڈ دا خستہ حال ݙکھاواں۔ اڄ 4 توں 5 سال تھیندے پن، ووٹاں واسطے آ ویندن، لیکن روڈ دی حالت ایویں ہے، دل نہیں کریندا کنجا سفر کرݨ کوں۔ اے سی سارے روڈ دے حالات ݙیکھو تساں، کیا بات ہن سئیں۔ ہݨ جیویں تہاکوں پتہ ہے ووٹاں دے ݙیہاڑے بس بالکل نزدیک ہن۔ تے ہݨ ماشاءاللہ او آسن، اپݨے تعلقات ڳنڈھیسن۔ تے اے ساݙے روڈاں دی سئیں حالت ہے۔ تے ہݨ انہاں کوں میں کیا آکھ سڳداں، ووٹ تاں گھنن، چلو حق ہے، آون گھنن، لیکن کم ہی تاں ݙیون۔ ݙیکھو ہݨ روڈ سارے دی حالت ݙیکھو، ہیں روڈ کوں او آسن، لیکن کوئی ایکشن نہیں گھندے روڈ دے بارے۔ مارکا کافی سفر کرݨ دے بعد آپاں پہنچے ہیں اپݨی زمین کول۔ ماشاءاللہ کݨک تاں پرے کولوں بڑی خوبصورت اور زبردست سرسبز نظر آندی پئی ہے۔ اے جناب کافی سفر کرݨ دے بعد آپاں آ چکے ہیں اپݨی زمین دے بالکل ہی قریب۔ اے جناب اپݨی کݨک ہے، باقی اتر کے ول تہاکوں میں ݙکھینا مزید۔ گݙی کوں آپاں اتھاں کن کھڑا ݙینے ہیں تے گݙی کوں سب توں پہلے آپاں لینے ہیں لاک۔ مارکا اے لاک، تساں جیڑھلے ہی کوئی چیز کھڑائی کرو، سب توں پہلے لاک لایا کرو۔ اڄ دا تہاکوں پتہ ہے، اڄ دا جیڑھا چلدا پئے حالات دے مطابق گݙیاں کوں پہلے لاک لایا کرو۔ تے اے جناب آپاں پہنچ آئے ہیں ہݨ اپݨی کݨک دے بالکل ہی وچ۔ اے جناب اپݨی کݨک ہے ماشاءاللہ سئیں۔ اے آپاں وہائی ہئی وتر دے اتے پاݨی، جیں ویلے شروع شروع وچ پاݨی پہلے آ ڳیا ہئی، ہوں ویلے آپاں وہا ݙتی ہئی۔ تے ماشاءاللہ اڄ کیا ہی خوبصورت اور کافی تقریباً نال نال آلیاں کݨکاں کنوں تقریباً ایندا قد تھوڑا جیہا زیادہ ہے، کیونکہ اے اساں شروع شروع دے وچ وہا ݙتی ہئی۔ تے او ساݙی جیڑھی کپاس دی فصل ہئی، او کوئی چس دی نہیں تھئی، ایں وجہ کوں اساں اوکوں جلدی جلدی ختم کر کے تے کݨک دی فصل اساں کاشت کر ݙتی ہے وتر دے اتے۔ تے ماشاءاللہ اڄ اے ہݨ انہاں کوں میں آہداں ونڄ تے بھائی کوں کہ سپرے کرن، کیونکہ وچ تھوڑا جیہاں ٻوٹیاں شوٹیاں وچ اے وی ہن، کیونکہ سپرے تھیسی ول اے چس کر آسی تھوڑی جیہاں۔ تے فی الحال کݨک مزہ کیتی پئی، حالی دا اڄ دل خوش تھی ڳئے کݨک دے وچ آئے ہیں۔ تے اللہ خیر کریسی، ہݨ اللہ تعالیٰ ایندے وچ برکت پاوے۔ باقی وی جتنے ڄٹ بھرا ہن، انہاں دے فصلاں وچ اللہ تعالیٰ برکت پاوے، کیونکہ انہاں دیاں محنتاں ہن، ہر کہیں دیاں محنتاں ہن۔ باقی جیڑھے تہاکوں پتہ ہوسی، جیڑھے ساݙے حکومت والے ہن، کھاداں دا بحران اتواری تھیا کھڑے، بلیک دے وچ کھاداں ݙیندے کھڑن۔ بس ہݨ کیا آکھ سڳدے ہیں، وہائی دا کھڑے ہیں۔ تقریباً ایکڑ دے اتے تقریباً بڑا خرچہ آندا پئے، بڑا خرچہ آندا پئے۔ مارکا میکوں آ ڳئی ہے کال، دکان دے اتوں بوتلاں لے آئے کھڑن۔ ہݨے ہݨے انہاں دی میں کال سݨی ہے۔ تے بس ول کݨک تے ݙیکھ گھدی سے، ماشاءاللہ کہیں ویلے ول آسوں، ول ݙیکھسوں۔ ڄلدے ہیں پہلے دکان تے، بوتلاں لے آئے کھڑن، بوتلاں لہا گھنوں۔ Welcome back جناب، دکان تے پہنچ آئے ہیں، اپݨے بوتلاں لے آئے کھڑن۔ انہاں دی وجہ کوں اڄ میں اپݨی کݨک ہی نہیں ݙٹھی، کݨک اچ ڳیا وداں۔ کافی ݙینہاں توں پہلے، کافی ݙینہہ بعد میں اڄ اپݨی کݨک اچ ڳیا بھائی جان۔ کݨک اچ وڑیاں تہاݙی کال آ ڳئی۔ بھڄدے میں کیوں کھڑے نہ رہن۔ بس اے جناب انہاں کوں خالی ایمپٹی کڈھ تے ݙے ݙتی ہے۔ تے اے اپݨے بوتلاں پن تھیاں، آپ مال لہا ݙتا۔ تہاکوں پتہ ہے ہݨ تاں سردیاں نال مال گھٹ چلدے۔ تے اے وی ول ہݨ آ تاں ویندن، انہاں کوں کیا آکھیے، انہاں کوں سردیاں نظر نہیں آندیاں۔ تے کجھ ݙیہاڑے چھٹی کرن چا بھئی سردیاں دے ݙیہاڑے جو ہن۔ بس ول ہݨ کیا آکھوں انہاں کوں۔ مال لہاوݨا ہی لہا گھدے چلو۔ جناب بوتلاں چا آئے ہیں، بوتلاں اپݨے کول فریج تک ݙکھاواں، بوتلاں سٹنگ دیاں ہن کائنا۔ بس سٹنگ دیاں اڄ لا ݙتے سے کیونکہ گاہک آندے کھڑے ہن، کافی گاہک آندے ہن، سٹنگ دی بوتل کائنا۔ چلو میں اڄ ہی لہا گھنوں، فریج کوں کر ݙینے ہیں فل۔ کیا کریں آپ سے؟ مارکا، اساں گھندے پئے اڄ انتظار کنوں ٹیسٹ دے انتظار۔ او سوری، چلو منتظر، جیڑھا ناں وی ہے، ہݨ ہک ناں تاں تیݙا آکھیم۔ ہیں، ناں رکھیم دا ہک تیݙا انتظار یا منتظر ملدا جلدا ہے، کوئی وی ہے، ٹھیک ہے۔ اساں اڄ بݨے ٻیٹھے ہیں ایندے استاد، ایندے کولوں گھندے پئے ہیں ٹیسٹ، رات ہی کیتی ہے تیاری اپݨے پیپر دی، تے او ہݨ ایندی زبانی سݨنے آئے۔ تاں استاد جی، تساں سوال کرو ایندے کولوں۔ نہیں سئیں، اڄ چھوہر اپݨا اچھی تیاری کیتی ودے۔ تے ول اینکوں مارکس ݙیسوں، ایندے نمبر ݙیسوں کہ اڄ ایندی کیسی تیاری ہے۔ اڄ میکوں لڳدا ایویں پئے کہ اپݨی فل تیاری اچ کھڑے اڄ چھوہر، ایکسائٹمنٹ، ایندی خوشی، ایندا سارا کجھ اڄ ساکوں ݙسیندا پئے کہ اڄ اے تیاری کیتی کھڑے۔ کل دی نسبت کوئی اچھی تیاری کیتی کھڑے۔ استاد جی، سوال پچھو۔ پیدا ہونے والی بیماری کون سی ہے؟ پولیو، ٹی بی۔ بیٹا، کوسچن پوچھ لیا کریں نا، آپ اتنی جلدی نہ جواب دیں۔ جب ہمیں آتا ہے تو پھر ہمیں کیسے؟ نہیں، ایسی بات نہیں ہے، پہلے کوسچن پورا سنیں، اس کے بعد جواب دیں۔ جب ہمیں آتا ہے پھر ہمیں سننے کی ضرورت ہی نہیں ہے۔ استاد جی، تساں ݙسو پہلے۔ ایندی ڳالھ صحیح ہے یا کیا، متفق ہے؟ پہلے آپشن سن۔ لیکن تہاکوں سر، اگر آپشن غلط ہوتا تو پھر آپ کہتے؟ بیٹا، بحث نہیں کریں آپ۔ اوکے سر، سوری۔ میری ڳالھ سݨو، چاہے تہاکوں سوال آندا ہووے یا نہ آندا ہووے، استاد دا سوال پورا سݨو۔ اوکے سر، سوری، سوری۔ ایندے وچ تہاݙا ہی فائدہ ہے تاں۔ I am really sorry sir. دنیا کا سب سے بڑا نہری نظام کہاں قائم ہے؟ آپشن آندے ہن پورے سے۔ پاکستان۔ بنگلہ۔ مارکا، ول ساݙے کول ہک معزز ہستی، ساݙے پل منہاس دی رونق، ساݙے کول سویرے سویرے تشریف گھن آئن، ساݙے عبدالشکور صاحب اور ساݙے زمیندار صاحب۔ ساݙے زمیندار صاحب اڄ پاݨی لئی ودن۔ تے اے ساݙے عبدالشکور صاحب ٻیٹھن تے سلام دعا کریسو سئیں۔ ساݙے ویوراں کوں تاں لکھاں لوک ݙیہدے پن۔ جی ہاں سئیں، جی ہاں۔ کوئی سلام دعا کرو چا۔ اے سئیں ساݙے مشہور، ساݙے پل منہاس دی مشہور ہستیاں، تہاکوں ملوائے سے۔ مارکا، اساں منتظر سحر صاحب کولوں ٹیسٹ گھن گھدے سے تے ماشاءاللہ میری طرفوں دا اڄ دی ماشاءاللہ اچھی تیاری ہے۔ تے باقی استاد صاحب کولوں پچھدے ہیں کہ استاد صاحب کتنے نمبر ݙیندے پن، کیا کریں؟ استاد جی، تیاری کیویں ہے؟ سئیں، اڄ بچے دا کجھ فرق ہے پہلے۔ فرق ہے نا؟ چنڳا بھلا فرق ہے۔ کل ہی اپݨا ٹیسٹ گھدے سے، اڄ گھدے سے۔ کلاس لئی ہے، بچے کجھ نہ کجھ حاصل تھیندا پیا کلاس وچ۔ مارکا، کل اساں ایندے کولوں ٹیسٹ گھدا ہئی تے کل ٹیسٹ گھدا سے، کجھ ایندی تیاری ویک ہئی، لیکن اساں کل ایندی تھوڑی جہی بےعزتی کیتی سے، چھوٹی چھوٹی جہی نارمل ایویں پیاری جہی۔ تے ماشاءاللہ اڄ او جیڑھی ساری اساں بےعزتی کیتی او رنگ لائی ہے۔ بچے نے رات کافی ساری رات محنت کیتی ہے۔ تے اڄ ماشاءاللہ ایندا اچھا رزلٹ ہے، ٻال ستا ہی کائنی، انہیں اکھیں کوں تک چیک کروینا، ایندی صحت کوں چیک کروینا، سارا کجھ ݙکھا کے۔ تے ماشاءاللہ بچہ اڄ تیاری کیتی کھڑے۔ تے بیٹا ہݨ جیڑھا تاں اڄ تیاری تہاݙی ایویں سمجھو 99%۔ 1% والی چا کیتے وے؟ 1% تہاکوں، 1% تیاری کائنی۔ ڈسکاؤنٹ ݙتا ڳیا۔ تے 99%، ہݨ 100 بٹا 100 ݙیوں دا والی اچھی ڳالھ کائنی۔ اچھی ڳالھ کائنی۔ ہیں، 99% ݙینے تاکہ تہاݙا ٻیا جذبہ اور کیا اوکوں اکھیندے، او تہاݙا پیدا تھیوے، جوش و جذبہ تہاݙا پیدا تھیوے، ٹھیک ہے؟ اوکے سر۔ تے باقی تیاری جاری رکھو، محنت جاری رکھو اپݨی، ٹھیک ہے؟ انشاءاللہ، دعا فرمیسو۔ اوکے سر۔ مارکا، اساں انتظار کنوں سارا دا سارا ٹیسٹ گھن گھدے سے، اوندا اوکوں رزلٹ وی ݙے ݙتے سے۔ تے ہݨ ڄلدے ہیں آپاں سدھا وقاص بھائی دا تھوڑا جیہاں کوئی مسئلہ تھیا ہے، اوکوں پچھݨ واسطے ڄلدے پئے ہیں۔ ٹائم ساݙے کول کیا تھیندا پئے؟ ٹائم مارکا ساݙے کول تھیندا پئے 5، 5 وڄ تے 5 منٹ تھیندے پئن۔ ہݨ سدھا ڄلدے ہیں انتظار کول، ذیشان کول ڄلدے ہیں، اوکوں آہدے ہیں آ کٹھے ڄلوں، تے ول ڄلدے ہیں وقاص بھائی دی عیادت کرینے ہیں۔